من الشاكرين. صدق الله مولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن لكل نبي دعوة قد دعا بها فاستجيب. فجعلت دعوتي شفاعة لأمتي يوم القيامة. وصدق رسوله النبي الأمي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. ارباب علم و دانش، گرامی قدر علماء کرام، محترم بزرگوں، عزیز دوستو، آج 5 دسمبر 2025 ہم یہاں فرید پور ایک دینی، روحانی اور اصلاحی مجلس میں دنیا اور آخرت کی سعادتیں سمیٹنے کے لیے جمع ہوئے ہیں۔ دعا ہے کہ اللہ ہماری اس محفل کو قبول فرما لے اور اس محفل سے اللہ پورے عالم کی ہدایت کے لیے افراد کو منتخب فرمائے۔ আলহামদুলিল্লাহ, হযরত বলছেন আজ 5 ডিসেম্বর 2025 শুক্রবার ফরিদপুরে এই মহফি মাহফিলে, মোবারক মাহফিলে আমরা তালিমি, তাবলীগি এবং রুহানি মাহফিলে বসেছি। আল্লাহ রাব্বুল আলামিন এই মাহফিলকে আমাদের জন্য কামিয়াবির উসিলা বানিয়ে দেন এবং পুরো দুনিয়াতে উম্মতে মুসলিমার সফলতা এবং কামিয়াবির জরিয়া বানিয়ে দেন।